السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا طاہر حفیظ، امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو۔ اساں ٹھیک ہیں، الحمدللہ، مزے اچ ہیں۔ اڄ زور لئی کھڑے ہیں اساں کہ وقتی کم مکاؤں، کیونکہ اڄ دی رات نا ساݙے واسطے ٻہوں ہی مزیدار رات بݨݨ آلی، مقصد ساݙی تاں خوش قسمتی سمجھو اساں اپݨی نا۔ پوری ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو تے فیس بک پیج کوں وی فالو کریسو۔ تو اللہ کرے نے مزیدار ویڈیو شروع۔ اچھا، تساں ݙٹھا ہوسی ساݙے علاقے اگر کوئی جلسہ ہووے یا کوئی ایہو جہی کوئی محفل ہووے نا، تاں لوگ پوسٹر لیندے نا دیواراں تے ونڄ کے، لیکن اتھاں او سسٹم کونی۔ اتھاں پیکنگ کر کے گھر گھر اچ پتے ݙیندے، جیویں مقصد ساݙے علاقے شادی دے کارڈ ݙیندے نا، اتھاں اے حساب ہے۔ ساݙے کول اڄ راتیں محفل نا، ساݙے نال مدرسہ ہے، اتھاں محفل ہے۔ مصر توں قاری آندے پئن، ساکوں وی دعوت ہے، ساݙو کارڈ آئے، تہاکوں ݙکھینداں کارڈ کھول کے، تے پتہ نہ پئے، کارڈ وچوں کڈھ کے نو یار، پیکنگ عجیب جہیں دے تے نا کڈھے سی۔ اے تے کڈھدا پئے، اے جہیں پتے اچ نا، ودھا وچ اے جہیں پتے اچ آنے نے۔ اے اساں ہݨ ناشتہ کیتا، سامان اڄاں اتھے ہی پئے۔ اے جہیں پتے اچ آنے نے۔ اے چیک کرو، ساݙے علاقے تاں پوسٹر لیندے نے، اتھاں او نظام کونی۔ اتھاں آنے پتے، اے ایویں بݨا کے تے مقصد جیویں شادی دے کارڈ، ساݙے کول تاں شادی دے کارڈ ݙیندے نا، اتھاں ہی پتے اچ پیک کر کے تے گھر گھر دکاناں تے دوستاں کوں ونڄ کے ݙیندے نی، پتے اچ پیک ہوندے۔ اے چیک کرو، اے اڄ قاری آندے پئن مصر توں۔ پڑھ آپ گھنسو، اڄ راتیں محفل ہے۔ تے انشاءاللہ ویسوں، اڄ زور لئی کھڑے ہیں بھئی کم ٹائم نال مک ونڄے تے شامی تیاری کر کے تے تقریباً ہے 7 وڄے شروع تھیسی، 7 توں 10، 11 تک ہوسی تقریباً۔ انشاءاللہ ویسوں تہاکوں سݨیسوں۔ اے ساݙی مقصد خوش قسمتی اے ہے نا، ہک تاں اے جیڑھے آندے پئن قاری، اے اساں لائیو اڄ تک کونی سݨے۔ لائیو انہاں کوں سݨ گھنسوں، تہاکوں وی سݨیسوں انشاءاللہ۔ کم مکینے ہیں تے شام تک تیاری کریسوں۔ شامی انشاءاللہ ویسوں محفل تے۔ تہاکوں سݨیسوں، تساں سݨائے تے ݙسائے کمنٹ اچ تہاکوں کیجھے لڳے۔ اڄ دے ولاگ دا کریندے پئے اتھے اینڈ۔ ویڈیو پسند آئے تاں ویڈیو کوں لائک، شیئر، چینل کوں سبسکرائب، پیج کوں فالو کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ خدا حافظ۔